maanta waa maalintii labaad ee ciid al-fidriga magaalada muqdisho ayaa looga iiday maalintii shalay ahayd iyo sidoo kale maanta oo ay laba tahay si aad iyo aad u weyn dadkana waxa aad ka dareemaysaa shucuurta iyo dareenka farxadda leh ee ku jira maalmaha barakeysan ee munaasabadda ciid al-fidriga عيد وناكسن عيد وناكسن وأبهاي معا وقوفي عنا ما شاء الله ما شاء الله سيفي عنا يا العيد هنا فرحة ما تكبرن مالين تلا بعد عيد الفدرقة سيدا واركتا ما شاء الله عيد وناكسن سيفي عنا يا نواركا وفي عيد وناكسن ما شاء الله وقو ما فرحة دين آد أي أوفي عن طهاي شلي كبرن إيد دين يا مانتا ما شاء الله شلي ما شاء الله عادي ما هين عرنتوا عرنتوا أسكت وصعة ما شاء الله مانتا يا شلي مانتا عقادت كويرين لكن ما شاء الله عيد المدة السنة ما شاء الله واجوجنا إن شاء الله نمان تن واجوجنا الحمد لله شكر رب العالمين عيد وناكسن عيد فرح فرحة عيد ما شاء الله إلهي نقوم لنا استوى إلهي يا معطى إسكال فرحة كلها لما عن أمضى صوماليا دوان سلام يا أنتي أنا دلي أنتي مقل كي جي موقعي تقعنا هم بلي نسيو كتبنا يا سلام جاران وحن سلام يا ويل كي حسن عبد الله أكون المجال هذا أكون المجال هذا معركة يا صوت أفريقيا wiilkayga muxdiin abdulle ayaan salaamayaa asagan oo ku nool nairobi wiilkayga oo hadda asagan aqal galay aqalkiisa guurkiisa ee guur barwaaqo allah ka dhigo ayub la yiraahdo wiilashayda kulli cumar abdulle walaa gabadhayda xaliima abdulle kulli ilmahay waxaan dhalay oo dhan waxaan u hambalyeynayaa hambalyaan leey walaahi aad aan u faraxsanahay maalinta labaad ciid sa aragta aad aan u faraxsanahay shalay ma iidaysatay ma shalay hurdo ayaad xafad joogta okay maanta halka ayaa isku soo raacdeen والله فملكة نقص عمل بيرتي هذه عبارة أختي هذه ما لها أوكي مرت أي ما تم حالك ولا أنت الجو يقفر حتى يكبر والله جو وعور أنت وأنا كفر أحسن أنا كان بيرت بنادر سو جارو جدا ما واحد شفت إيدي وهر واحد كاجد وانت هاي طبعا ها إيدا وارنتي يعني واحد بدنا يجد وانت إيدي هرا dad yani in badan iga fogaa iidan aan iyay markaa aad oo faraxsanahay walaal dhamaan waxa la ciid wanaagsan anaka ciid wanaagsan ciid wanaagsan ciid wanaagsan ciid mubaarak kullu aam wa antum bil khair cba markii hore waa salaamantiin runta waxaan ku sugannahay sidaad u jeedaan beerta banaadir ama beerta caasimada maalintii labaad ee ciid al-fidriga dadku way socdaan dadyigu way soo hulelayaan sidaad u jeedo waxaan diyaarinaynaa fardihii ayaan hadda waxaan u diyaarinaynaa caruurta maadaama fardaha iyo dabaasha iyo ay ka mid yihiin waxyaabaha runaanta sunnada ah in la baro caruurta ay mas-uuliyadii ay ka saaran tahay waalidiinta iyo dhammaan marka sidaa la ajligeed waxaan annagana ugu talagalnay inay caruurta markii ay yimaadaan ay arkaan fardihii ku tamashleeyaan waxaan u qaabilsannahay qaybta fardaha beertana hadda sidaa arkaysaaho aad iyo aad bay u camiran tahay nashaadka iyo quruxda iyo maahantii juhdiga ay geliyeen maamulka beerta waa mid aad loogu riyaaqo maalinta labaad runaantii dadyoogu aad bay isugu soo baxayaan iidahan iidii hore aad bay uga duwan tahay waxaana la odhan karaa ama la dhihi karaa nabadda ay heshay magaalada ayay qayb ka tahay run ahaantii caruurta aan la keenin beerta banaadir ciidoodu waa qabyan qabaa ciidoodu inay qabyo tahay caruurta caruurta ay ugu damaashaadaan sawiray ku galayaan caruurta aad bay u jecel yihiin fardaha waana dee quruxdii dunida farduhu sidaan aaminsannahay dhammaanteen adduunka kaalinta igu jiraan iyo waayadii hore bulshada halkay igu jireen wax la dhaylsan karaya maaha runaantii qof kasta oo dadka ganacsatada ah ee jooga magaaladana waxaan baan ugu dhihi lahaa hal iyo laba inay samaystaan fardaha maadaama ay sunna tahay in la xanaaneeyo la barto ay sunna tahay caruurta ay bartaan hidde iyo dhaqanna way yihiin waana gaadiid alla noogu manaystay ummadda soomaaliyeed maalinta ciid al-fidriga ee labaad maxaa leedahay waan u hambalyeynayaa qof kasta meel kasta ay ka joogaan dunida daafaheeda iyo dacladeeda qof kasta oo soomaaliyeed gaar ahaan dadka ku dhaqan caasimadda mar kale farxad weyn ayay noo tahay waa ciid aad iyo aad run ahaantii u leh farxad weyn run ahaantii waa ciid aan allah uga mahadcelinayno nabadda iyo allah uu nagu manaysta iyo caafimaadka waxaan rajaynaynaa in sanadkan sanadkiisa uu nuugaasiiyo allah subxaanahu watacaala nabad bashbash iyo barwaaqo iyo caano ciid wanaagsan mar kale c b a aad baad u mahadsantihiin ciid wanaagsan ciid mubaarak kullu aam wa antum bikhayr
ما شاء الله. مقعاها مريم روضة عبد القادر سيدو. روضة ما شاء الله. انت يا مانتك وكيني هو يدين معانا شلم ايدي ها ساو اركتا ايدا خطر واي خطر واي دركا خروح بضنا واي ما كون صوكتي ها شل هدا ايدا مانتنا مانتنا ايدا لابد ما لبا من ايدو سا وافاق سنتا صوماها ها ما شاء الله عيدنا اكسن مبارك وقعا ريم عند خادس ما شاء الله ريم شلم ايدي ها هو ما مانتا لسوكتي ها ساو اركتا لابدا بري ايدا فيعني اصحابته هذا ايدات بدن انت من كل كلنتي ايه ولكم ما اركن ان شاء الله انت ما كويت مس ميل كلا ميل كلا ان شاء الله ساهد ما انت مسيواي ان شاء الله قاعد مو فرح سنه ما انت عادي ما تهم سلام الله بس كو فرحه تهي لا بس فرحنا ما شاء الله عيد مبارك مقعاها مريان في عنت هاي عيد سواي ما انت ان شاء الله ما انت يا ششحها ما انت ماشي شحة شلو ماشي شحة ما انت انا ما انت شحة يا نسو انت ما انت يا قصابة دي بيرتا يا قصابة دي مرهرة معي ما انت دركا شحة دي هوي مع قصابة دي هوي معانا هيرسا هوي معانا وما سنت مدهيسي يا سلامي يا سلامي قف اجعشها انا سلامتك مجرى يا سلامي اوي ابو ايوه اجعشها انتاس يا ششح عيد وناكسي يا ششح ما انت ما عيد دمس شلا عيد ادي ما انت ما عيد شلا اي ما انت يا في عن ما انت ما في عن انت يا كو صابدي هوي ما بسامته هوي ما حده وما سنت عمله هوي هيا سلامة هوي يا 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 انت اسمع سلامة عيد وناكسن عيد لماذا بارا تسو لو سي بي ام مقعا واردوها سي بي ام مقعي وامها بي ما شاء الله وقوب هذا قروح أنا كعيد هنا لا نقعد بلا صون كنا سلادنا ونصور رمضان أنت مسلمين الحمد لله وعيد هنا برت بنادر كعيد هنا هو قد الله يس فملكي عروت هذا أنا كامير مانا هاي فملكي عروت الهري والله كاني لكن دتك إماضي عبد الحسياشة أقول حنا سودوينا مركز تبعيش يا حوا أنا كبرت بلا شغلة برت بنادر كم من هاي مركو حواي وحن الله يسود وضع الله يكي بل شلي يا مانتا محاق إسلاي لا فرق ما دا شلي وارقني آده وسمح وميد بلشيدة آده وبنيت لكن هاد وولي واي هاد اللي إشي أفر سعميلا سواي فرق إن شاء الله وحن رجينا كل اللي يسيدي شلي وقرح بنيت إنا يادنا سوق روح بضغط نعود سوى دمات مركا بيرتتي مع الهريرها كمحاق أركي سوكم وقنية ما شلي يا مسمان مانتا هذا ما أنت دبل شيء هذا سيد شلا يا ملاي واي هذا ولا كم سوسة ما شاء الله أديات هذا جوب وحوايد الحسة هذا فرح بدن شقلاه نسود ويناي كبر مرة نفس الكل شقلاه بيرت بنادر كم دواء مفل مركز دواء الله هذا كنا مركي إيش ميل قروح بدن ما دن وهذا الحسة هذا كنا فرح سين سوما مرك ما شاء الله فرح دلها نوسي هذه وما سنت سي بي هذا وقفر حسنا أديات أديات سود ويناي وأنا أنا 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 إذا إيدي إلى عمر دار عباد سوبن إلى نوب غارسيو إن شاء الله كل قد بسلام يا وعال كان كسلام يا والدين تيدا هويدي ولا عليه إيوه كل عروف تيدا أردن أيها هل كان كسلام يا ما أنت ومالنتي لبعض ما أنت ومالنتي لبعض شلنا وحيد مالنتي كوات سيدا وأركت على ماذا بري فرق وحكة لدوانا شاء فرق وين أيا أودي حيو إن شاء الله آت يآت آيات الدوينة أوبد ناين كل وصو إذا استن ما أنتن وعمال انتي لبات
وحيرة جوان لكن أنت بدن قلبتي لا يهابينك وبدين أنا ك لكن الصبح أيام صباح أنا ما أنت ما قصة عهل كم تمادي هاي ما أنا شنسع ميلاس مرك عرور تهذاك أنت ها عرور تهذاك أنا وحن ربي إن إن هل كان كو يدستان أو عن فرح أو فرح أي ك عن كفرحيو ما دام أنت هاي ما أنت يدي مرك عهل كم تمادي محن كل قلي بدوينها محن درين كود كات درين كود آت يآت أي وفرح سين شعور تود لم تكون كرو الحمد لله هنبلي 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 وما سنت هذه قامضن عيد وناكسن وعلى وناكسن جميلة نعيم وما تليل نعيم ما أنت وما أنت لو عيد فدرجة سلوا ركتها سيف يعني ما أنت وق ما وق فرح سنة هناك قبل قلنا دماشات ما أنا ما أنت ماشى ملك من ملك وين برشيد سكوجي ما أدري شلة كورة عيد ما يشرح حافظة جدا. حافظة اسكت ما أنت صوتك. ها. ساكن بيقف ساعة هالك سوق. ساكن عادي أفر ساعة عمره ماشي أفر ساعة برا إيماني. عيالك سوق. عيالك سوق الحين. ضدك كورا اللي فرحة ماشي كديرت حان ترى ماشي ده كله تعب. فرحة خاصة يتأني ما أنت لك إيماز. تي في كان سهور استاذ. ما سنت عيد. سي في أوتو كله عيد وأنا أكسب. ميدا ميدا علينا. كان هو بريمير ولد. لعبه ودر صاحب كذا. وهو أديه جمال كستا كوبي حبي لشة ودير هنا لقاعد صادر مال والبا كمعمولو أكون كاعج يكار كاعج بريمير بانك لسه دكمانته أو كمارة يكون هرمري نلاش هذا نقاله بريمير والد.